تو سبا دشاہو اسا ہے نیمانے سٹ نہیں چھوڑین دے سنگتی پورائیں ایلی جلدی سانگا بک نہیں چھوڑین دا ایلی جلدی سانگا بک نہیں چھوڑین دا گھر آیا سجنانو بکا نہیں دیوین دا بے درد ڈھولا انج نہیں کرین دا بے درد ڈھولا تو سبا دشاہو اسا ہے نیوانے سٹ نہیں چھوڑین دے سنگتی پورائیں ای جلدی سانگا بک نہیں چھوڑین دا ایڈی جلدی سانگا بک نہیں چھوڑین دا گھر آیا سجنانو بکا نہیں دیوین دا بے درد ڈھولا انج نہیں کرین دا بے درد ڈھولا. Hello, Mr. Khan. Hope you will fine. I have received an application that vegetables and fruits are not fresh, so let us deliver fresh fruit and vegetables, then I will pay $1,000 as a fare and $100 as required.